دلگوش، مول ءُ مراد۔ ہما روچاں کہ ما شما ودی بوتگیں، آ روچ پہ مئے مکہیں مات، قبلہیں پت، بانکیں گہار ءُ واجہیں براتانی واستا جنت ءَ کم نہ بوتگ۔ عزت داریں دوست ءُ ہمبلاں، چوناہا مئے آ پیریں ءُ عاجزیں مات ءِ تہا انچو ہمت نیست کہ وتی دل ءِ ٹکر ءَ بسندیت ءُ جتا بکنت ءُ من گجرات ءِ وڑیں تیاری ءَ دیم بدات۔ اناں، نیست انت مئے قبلہیں پت ءِ تہا انچو ہاٹی کہ مارا چہ وتا گستا بکنت۔ اناں، نیست انت انچو اوپار مئے لاڑکیں گہار ءِ تہا کہ وتی ارواہ ءَ بسندیت ءُ درآمدیں دیاری ءَ چگل بدات۔ بلے باور کنے سنگتاں، مئے بزگ ءُ لاچاریں مات ءُ پتانی کرا دگہ ہچ راہ ءُ دگ پش نہ کپتگ، ابید چہ ایشیا کہ وتی نرمیں دل ءِ سرا گرانیں سنگے ایر بکناں ءُ مارا چہ وتا دور ءُ گستا بکناں۔ آ بزگ پہ کجام امیت ءَ مارا وتی چمانی دیما بداراں؟ پہ کجام امیت ءُ واہگ ءَ مارا لوگ ءُ ہلک ءُ میتگ ءِ باہوٹ بکناں کہ اودا مئے کامرانی ءِ ہچ راہ ءُ دگ ہم گندگ نہ انت؟ ہمبلاں، من مدام یک چیزے بے کساس جیڑتگ کہ ما شما ادا آہگ ءَ چہ پد گوشے وتی مستریں مول ءُ مراد ءَ بیہال کنیں۔ ہما مول ءُ مراد کہ آئی ءِ سرجم بوگ ءِ واستا مئے مات ءُ پت ءُ برات پہ امیتے مارا دیم دیاں۔ ہما مول ءُ مراد کہ مئے پیریں پت ءَ شیول جنگ پرمائیں۔ ہما مول ءُ مراد کہ مئے مکہیں مات ءَ ماں شپانی نیم ءَ دعا پرمائی۔ ہما مول ءُ مراد کہ مئے لاڈکیں ءُ نازکیں گہار ءَ بے کساس گد دوچگ پرمائی۔ ہما مول ءُ مراد کہ آئی ءِ سرجم بوگ ءِ واستا مئے مات ءُ پت کرنانی کرن ودار کناں۔ ہو، ہما مول ءُ مراد کہ آئی ءِ سرجم بوگ ءَ چہ پیسر بری بری مئے مکہیں مات ءُ پت چہ اے جہان ءَ سپر کناں۔ ہما مول ءُ مراد کہ آئی ءِ سرجم بوگ ءِ واستا یک تنگدست ءُ پیریں ماتے باریں چنت سالیں وداری انت کہ کدی منی تاسکیں بچ کامیاب ءُ کامران بیت ءُ منا چہ اے تنگی ءُ بزگیاں در کنت ءُ یک شوکیں بانداتے منا نصیب ءَ کنت۔ منی پلیں دوست ءُ ہمبلاں، شما سرپدے نا، مئے ءُ شمئے ودار ءَ چنچو مردم نشتگ؟ شما سرپدے نا کہ مئے کماش ہمے واستا وتی دست ءِ شیول ءَ ایر نہ کنت کہ منی بچ ءِ دست ءِ قلم مہ اوشتی؟ ہمبلاں، گڈسرا گوں شما، ہمبلاں، گڈسرا گوں شما بس ہمے دزبندی انت کہ وتی دست ءِ قلم ءَ کدی ہم سست مدار ات، چیا کہ اگاں شما وتی قلم سست داشت، گڑا بزاں شما وتی ودار ءَ نشتگیں قبلہیں مات ءُ پتانی واب ءُ واہگ پروشتگ۔ گڑا اے زند ءِ چی متا کہ قبلہیں مات ءُ پتانی یک داشتگیں واہگ ءُ امیتے سرجم کت مہ کنت۔ کل کامران گل ءُ شادان بات ئے ءُ است ءُ حیات بات ئے۔ السلام علیکم۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب۔